دوكا مساء الخير عليكم، مرحبا بكم في حصتكم اليوميه اللي تجيكم من 6:30 ل 7:30 قديمه جدا مسيرجه نحكيو فيها على حاجات يهموكم يهمونا دي فوا ما يهمو حتى واحد مي فو بيان كو اون بليس نو طون دونتين فهاد الخميس هذه باش نكملوا السمانه هذه على واش راح نحكيو لكم شوفوا معنا في الصومال باش تعلموا وتفهموا وتتبعونا فوالا بون جرانا وعلاش جرانا نعبات لي هاجرتي تحكي لنا على لي فيديو اللي هاد السمانه هذه في انترنت داروا حاله وي داكور سيتي دي ايماج بور اكومباني جو كومبرون ميو لو كراش دافيون لا لوا سور لوديو فيزيوال وحاجات واحد اخرين راهم دايرين حاله في انترنت هاد الايامات سواء في الجزائر ولا غير الجزائر. ثاني من جهه واحده اخرى نحكيو مع ضيفتنا اليوم اللي جاتنا سبيسيالمون من وهران باش تحكي لنا على كاع لي واش راهو قادم في الحياه تاعها بيسكو خرجت ان نوفو كليب ان نوفيل البوم او ميم طون ضربه وحده هكذا هاوليك الالبوم داير لكم تشوفوا فيه اسيا حداد اللي راهي حاضره معنا اليوم لو جروب العثمانيه الجروب ما جاوش هي برك اللي جات مور جينجل نكمل لكم كلش. بلادي محروقه وناسي مخنوقه انا نسي عمر مزغيش الله يذكره بالخير سينا نرفدوا عليه. اسيا حداد مرحبا بك. الله يسلمك. واش راكي؟ سافا تري بيان. سافا بيان. الحمد لله. بريمير تيليفزيون تاعك؟ بروميير. عندك طراك؟ ودي اسكت. والله سيريوزمون شغل. وي بيان سور سي نورمال. احنا في احنا ما حتى واحد شغل. يا جوست واحد 50 بيرسون هكذا. نو والله ما باش حكايه 1 2 3 4 5 6 داير ثلاثه جاو معاك وثلاثه معانا دونك سافا سي كيليبري. لا باس بيان سافا. الحمد لله. شكون جاو معاك؟ جات معايا ماما الماناجر تاعي نخدم ليك تاع سنيك تشوفي بك دوري كاميرا فيلمي زعما شغل ما تعرفيش كيفاش نديروا حنايا هكذا نكشفوا كلش فوالا ها راهم هنا حاضرين معانا دونك ماما مون ماناجر اللي راهو ميليو فوالا زيت ليماج بوفي فير كوكو فوالا مرحبا بكم سي ان بليزير دو فوزافوار مدام يا اخي ماهيش بلاتك اسكت لاباس يا والله قولي لنا دوكا قولي لنا باش قالت لك شويه يا دوكا كيفاش معنا بالشهود avec tous les téléspectateurs présents. Alors un nouvel album مازال فيدال tout dernier album تاعك اللي خرج ça fait même tout dernier aussi en même temps ça fait combien de temps ça fait pas un mois ملي خرج هكا à peine 2 mois à peine voilà dans les bacs distribués مع من عند باديدو l'enregistrement عند ستوديو زياني في وهران les paroles من عند سي الخضر سي الخضر فوالا كي اوسي فوت ماناجر اللي هو اسس لا كوبيراتيف العثمانيه لا كوبيراتيف العثمانيه اون كوبيراتيف كولتورال اللي بها ديماريتي كلش بها ديمارات لا كارير ارتستيك تاعك C'était une belle expérience jusqu'à présent. Oui, très belle expérience. Ça va, mais ما كرهتيش. Non. ولا غير sérieux. Non, parce que c'est devenu une famille. C'est pour ça que obligatoirement. Voilà. On passe plus de temps à travailler qu'à rester avec sa vraie famille, malheureusement, dans le métier. Hulmi, c'est le titre adapté en clip. Non, si, c'est ça. Hulmi, c'est le titre adapté en clip, alors que l'album, هو مازال فيدال. مازال فيدال. علاش le choix تاع le titre Hulmi au lieu du titre مازال فيدال pour faire un clip? Généralement, c'est le titre éponyme, Linda. Oui, normalement, mais on a préféré l'histoire de Hulmi. Le clip. Oui, voilà. L'histoire, c'est l'histoire d'un couple. Juste avant le mariage, les préparatifs, il dit l'accident de voiture ou il moute. على مسكين تخليوها هكذاك مع القراحه تزوج تقتلوه لها الله ما حق عليكم. Et voilà. C'est-à-dire كي مات هو مات الحلم تاعها et voilà. Voilà, on va voir le clip, il y a l'extrait معنا هنايا le clip bien sûr on va le voir aussi في هذه l'émission هذه on va discuter على الالبوم هذا على الكارير تاعك وعلى بزاف حاجات اللي راكي ديريهم puisque en même temps تقراي en même temps ديري تياتر en même temps تغني en même temps comédienne. قال je rentre dans ce monde par la grande porte. Voilà, je suis là présente. On va parler de tout ça. معنا هاجر تيتام اليوم في هذه الحصه هذه واش راكي هاجر؟ لاباس الحمد لله. J'essaie de jouer le rôle de Taptoukia mais apparemment bon مازال كان قلت لنا نجيبوا الكوستيم باش تقدري تعمري ليسباس باسكو كوم سا تو بو با. واش راكي؟ لاباس الحمد لله. Donc les vidéos qui ont marqué les vidéos ou les événements qui ont marqué la semaine. هات معنا هاديه ما لقيتيش واش ديري با وي فوالا نو سا الميريت ديتر فرون انا تاني لقيت فيديو في انترنت انت تاني سي بيان سا لقيت فيديو في انترنت اون فا كومونسي بار سيت فيديو الوغ فلافاك ماستر 2 anglais
بون هذه ما عندهاش علاقه ديريكت مع لافاك، ما عندها علاقه مع القرايه. لا فيديو هذه كاين الناس اللي شافوها قال حزنوا كذا منا ايزون ايتي اوفيسكي اوتري والاخر. مي بون كي كنا جون في الليسي كاع درنا عفايس، مي افواغ اوتون دو كرياتيفيتي جو بونس با، ما كانش عندنا حنا. نضربوا طلعنا نرجعوا لكم. هاي ليك بيبليسيتي اللي تقليل من الحوادث المرور. ولا غير فوالا دايروا روحوا شوفور دو بوست ما شاء الله نورمال ويجو توس لو جو. والاخرين لا انا عجبوني اللي واقفين. المهم طاب وي سانكرو خدموها بيان خدموها بيان. نو نو بيان. درتوا هكذا في الليسي انتوما ولا نو؟ نو انا جيتي تري بون اليف سيريوز. بيان سور وي مامون اي لا بيان سور صح صح. نو عندك الحق نو عندك الحق. Non, sérieusement, je faisais pas de bêtises. والو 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 Jamais. والو Jamais. Toujours والو. première table, نشارك والله غير سيريو. نصح تابلو et tout. Voilà. كيما في مسح السبوره داكور صح. انا مبكرين نقعد في الصف الاخير. لا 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 مسح السبوره تشاركي وكذا. وي. ديري لا لا يخطونا يا ودي سي با بوسيبل. هاي اسيا حداد اللي راهي معنا اليوم نعاودو نذكروا باللي خرجت له نوفيل البوم مازال فيدال مازالني فيدال شغل تاع خوليو إغليزياس مازال فيدال. اكستري بروميي كليب تاع هذا الالبوم هذا اللي هو لو كليب حلمي بروميي تيتر في الالبوم دايوغ خدمت عليها كليب. نضربوا طلع ان اكستري دو كليب ونعاودو نرجعوا. tous ces moments بنيت لي قصور ما عندها حدود جبت لي خدم كيما الملوك comme une reine et pour toujours souviens-toi de tous ces moments اليوم تبدل كل شيء يا ربي اليوم قاع الأحلام اللي حسبنا تدوم ضاعت في نهار وما عاشت يوم اليوم تبدل كل شيء يا ربي اليوم قاع الأحلام اللي حسبنا تدوم ضاعت في نهار وما عاشت يوم. حلمي لو كليب اسيا حداد اكستري دو l'album تاعها مازال فيدال. Alors حلمي donc c'est une histoire triste hein. Oui. Et tu as pourquoi choisir une histoire triste pour faire la campagne d'un album sur le شويه. Généralement les clips اللي نشوفوهم سي هكا دو بيل فاتور الناس يرقصوا بغينا نديروا حاجه زهوك دعم الناس une histoire. pour vendre il faut que ça soit positif. Et d'ailleurs كاع les gens qui participent في هذا الكليب سي لو جروب العثمانيه même اللي مات سي لو percussionniste. انتو ميم بيركسيونيست تاعكم. فوالا بون الجروب عثمانيه تاع لا ريشيرش دان بيركسيونيست الى حبيتو. percussionniste l'organiste Wally Sifawi déjà هنا. Et mon frère اللي في la batterie Zaki والآخر لي guitariste محمد c'est les membres تاع la coopérative العثمانيه. Voilà. نسمعوا في حلمي في لو تيتر هذايا شويه واحد لو سون تاع لو راي مودرنيزي دي زاني 90.
تسمى شغل كي كان الراي مودرن تاع التسعينات دوكا خلاص درك دوكا درك ديمودي فوالا دوكا ولا ماهوش مودرن ولا ان كلاسيك ان كلاسيك فوالا une version classique mais quand même il y a une sorte de nostalgie vers une sonorité rail تاع les années 90 avec de vrais instruments ماشي بطاريت ماشي لاخاش il y a de la composition derrière il y a de la recherche musicale هاد l'esprit هذا est-ce que c'est le monde تاع آسيا حداد ولا c'est le monde تاع les collaborateurs تاع آسيا حداد Bon, la touche, c'était l'arrangeur. C'est Abdelrahim Ziani, studio Senia. Mais le groupe, il chante de la variété. Tout ce qui est bonne musique, chabi, marocain, occidental, tout ce qui est musique. Voilà. C'est-à-dire, on fait la variété, c'est ça. C'est-à-dire, on n'a un style précis, du moment qu'on peut. C'est parce que Asia Haddad elle peut, hein, donc non, déjà du moment c'est qu'on ça. peut faire la variété, pourquoi pas. Et donc du moment qu'on peut faire de la variété, pourquoi pas. Il y a de l'avenir la variété en Algérie. Ça fait longtemps qu'on n'a pas vu de chanteur de variété en Algérie. Oui, c'est ça. Ça fait vraiment longtemps ما شفناهمش. Pourquoi parce que Pourquoi pas la variété اليوم ما راهيش le style de musique اللي يسمعوها للبوبليك ولا par rapport à quoi? Je sais pas, généralement le public ou soit le public soit l'artiste هو اللي يبغي limiter روحه un certain style mais je trouve que j'aime bien faire la vérité c'est pas ça me plaît franchement نبغي نسيي كل شيء كيما في التياتر كيما في اي حاجه voilà. Donc c'est un choix que de rester dans la variété. Oui, c'est un choix, bien sûr, c'est un choix. ماكش حابه تسبيسياليزي روحك؟ Non. Pourtant, tu un peu de tout. Hein. Un peu de tout. Ouais. L'album Hada fait 10 titres. Sur les 10 titres, d'ailleurs, on trouve des chansons marocaines, des chansons tel patrimoine tana, des reprises, plus des compositions. Oui. Cette idée, le titre, les 10 titres, comment ça s'est fait? Qui fait que l'album? Dans la réflexion, dans le travail de composition, qui fait que c'est le concept ou le groupe l'Othmania, c'est la variété. C'est-à-dire, on ne pouvait pas faire un CD le même style. C'est ce qu'on fait dans les spectacles. On présente un spectacle varié, fait marocain, c'est-à-dire tout ce que... C'est-à-dire, أي واحد ينجم يسمع le CD, كل واحد ينجم يلقى فيه شرح باغي. كاين اللي يبغي الوهراني يلقى وهراني, كاين اللي يبغي marocain يلقى marocain, كاين... Voilà. Et c'est des chansons, les reprises des chansons que j'aime beaucoup. Et l'autre, il y a Qamar Ya Ali, qui est une chanson de Hakim Kahina. Oui, même c'est une chanson de patrimoine, même moi je l'ai fait une reprise. Voilà. اسمحي لي باغ اكزومبل في لا فاريتي الجيريان كاين هكذا دي نون تاع لا شونسون الجيريان اللي عاودتي مثلا غنيتيهم وي بيان سور مثلا صباح صغيره في الاغنيه الوهرانيه c'est-à-dire في le festival de la chanson oranaise pour participer il faut chanter une chanson typiquement oranaise voilà في هذا le CD comme j'ai eu le premier prix de la chanson oranaise j'ai fait une reprise تاع بلاوي تاع أستاذ بلاوي الهواري يا ربي يطول في عمره تاع اش بقالي 2012 هذه 2012 oui le prix le prix de la meilleure voix féminine voilà par exemple toujours صباح صغيره انا j'aime bien الغنيه تاع باسكو صباح و باسكو صغيره voilà صغيره j'aime bien la chanson الخمري je sais pas si d'ailleurs هاد la chanson c'est la chanson تاع الخمري هي اللي ديت بها le premier prix ah d'accord vous pouvez nous la chanter زعما هكذا كابيلا شويه ماشي كومبلي تاعنا 52 مينوت ماشي نكوبيو نديرو 52 ونروحو نقدروا نحكيو على كلش لله يا يما قولي للعمة لله يا يما ماما قولي للعمة ما يزيان عمري إلا مع الخمري ما يزيان عمري إلا مع الخمري الخمري يما الخمري يما الخمري يما الخمري يما الخمري يما الوهراني الخمري يما الخمري. Merci.
je m'assure il y a de la ségrégation علاش غير الوهراني اللي خمرين لا نورمال بالشعري خمرين اللي كاين يزجروا خمرين غير الوهراني اليوم سخا العاصمة اوكي madame fâche ça et je veux pas qu'est-ce que ça donne de voir Assia Haddad sur une scène qu'est-ce que ça donne qu'est-ce que ça donne vous verrez Assia Haddad on va la vraie qui sûr تعطونا الاكستري تاع سبيكتاكل تاع اسيا حداد ما نشوفوها سور سان اون فوا la vraie اسيا حداد باسكو ابارامون هذه تاع تايوان ماشي تاع الصح عطونا الاكستري الله يجي عطونا الاكستري الله اكبر هذه والله لا انا عندي السير عمار هذا ماشي وقت اللعب وسمعيتي كبرتي وهبتي قيسي عليا هذا ما تشوفي يا اش قلت لك قيسي عليا هذا الماء قلت لك عليا مش عليا احنا وين وجه صارك في هذا الدار يا ربي تفضل انا غادي خلطك كمال انت سميتها يا جيتك فتيتها Voilà, hein, premier extrait. Donc, l'imagine l'extrait les demandé. ما خليناش même pas نكملوها en plus. J'aime bien quand هكذا في لا ريجي زعما 3 quarts d'heure plus tard يفطنوا يعاودوا يوليو هكذا. Bon, bref, on voulait voir autre chose, mais on a vu ça, on voulait y arriver dans quelques instants. Donc ça, c'est une pièce théâtrale en réalité. ماناش غالطين. حب في خدعة. حب في خدعة. Tu fais du théâtre. Oui. Madame Téchante, tu fais du théâtre. Je fais du théâtre pour enfants, adultes, marionnette et le clown aussi. بزاف. Multipatch, je crois. parle de quoi هذه c'est l'histoire تاع un couple qui s'aime. جولا les deux sont pauvres. Mais comme هذيك la fille les parents تاعها طماعين يحوسوا يزوجوها لواحد un milliardaire باش يخرجهم من الميزيريا. alors هي وياه يديروا ان كو هو يلعب بيرسوناليتي تاع واحد ان ريشار ويتزوج بها وبلا ما يشوفوه ما شكون يدير غير واحد ان انترميديير. ابخي يتزوج بها ويروحوا لغردايه الوغ كو هما محاسبينهم رايحين لفرنسا. الوغ فوالا ابخي يفهموا باللي سيتي جوست الحمامصي اللي بيع الحمص اللي كانت تبغيه بنتهم في خدعه. سي الخدعه اللي داروها لو كوبل. فوالا. Le théâtre, comment vous êtes arrivé dans le théâtre? Ça a commencé tout jeune ou là? Ah oui, depuis toujours. نشوف un sketch في الدار نعاوده لهم جو ريبيت هكا جيميت سيتير كاش بكري في لي زاني 90 اي تو كانوا كاين هذوك لي كاسيت اوديو تاع لي سكتش اي تو. ايا ساي في اللوطو بابا يطفي لا كاسيت ودوك انا نولي نهضر. Et voilà, force à force. Après l'école, j'ai toujours participé à les activités culturelles dans les écoles. L'école, c'était le lycée. Et au lycée, M. Mkawi m'a découvert. Voilà, le théâtre et la musique. Donc, المسرح يقدر يعني يزيد لك إضافة في par exemple la chanson. Bien sûr. Parce que, كيفاش يقولوا, on interprète un texte, même la chanson, tu peux interpréter. تعيشيها, تحسيها, voilà. Et c'est-à-dire تمدي encore plus. Voilà. Le théâtre, pour le faire, bon, amateur, vous n'êtes pas comédien professionnel ou là, si vous êtes comédien professionnel de théâtre? مازال شويه. Donc le théâtre pour réellement le théâtre qui m'a هكذا, c'est-à-dire faire du théâtre ماشي تخرجي من الكادر تاع الليسي تاع الاخر تاع l'activité culturelle simple, mais réellement du Bien théâtre. sûr. Ça a commencé comment? 2008 après la fondation تاع la coopérative العثمانيه. C'est-à-dire بدينا في هذا le domaine officiellement quoi. Voilà. بدينا بلا بياس هذه حب في خدعه و
On a participé à les festivals nationaux et Dina a plusieurs prix. J'ai eu le prix de meilleure comédienne festival Fouergla en 2012 تاني. Et voilà, ça. 2012 c'était la licence. كلش prix de. ستيرهم كاع 2012 c'était une bonne année. Voilà. كيفاش تلقاي الوقت باش تقراي تغني تريبيتي ديري J'aime les trois, alors je me débrouille. Voilà. J'aime les études. باسكو عندك ليسونس ان انجلي كي تبريباري في الماستر 2 الماستر خرجتي البوم درتي ان كليب سوبر منين يا اختي منين قولي لنا ما عندكم واحد هنا فيه Non, non, pas du tout. في الحرزه كي نبغوا قولي لنا حاجة. والله غير روح نورمال شو عندك ادريسه والله نورمال بغيت نعرف Non, pas du tout. Non, كي تبغي حاجة, tu fais des mains et des pieds pour réussir. Sauf les études, je peux pas lâcher les études, c'est pas question. Et je peux pas lâcher l'autre côté, c'est pas question tellement. Ça c'est beaucoup de travail. Hein. Beaucoup de travail. ما كرهتيش ما تعياش يا با دو مومون دو creux de la vague شويه. Non, pas du tout. Au contraire. كي تكون عندي la pression من القراية et tous les examens, décompresser les répétitions ou la le théâtre ou la sur scène ou là, c'est-à-dire qu'il y a هذاك l'équilibre. Voilà. Moi, je voudrais juste vous poser la question par rapport au théâtre pour enfants, parce que vous faites adulte et enfant. Oui. Est-ce que c'est difficile, par exemple, de monter une pièce de théâtre C'est pour normal. enfants que... Parce que pour faire rire هكا باش تعجب un enfant, c'est très difficile. C'est très difficile. هكا ماشي كيما les adultes, c'est-à-dire tu fais beaucoup plus d'efforts مع les enfants que مع les adultes pour leur faire passer les messages. Non, j'ai toujours été. واش صارك معاهم هكذاك؟ Non, pas. Jamais un petite anecdote pour Non. théâtre pour enfants مازال. Toujours les photos, non, surtout qu'il baisse le clown. Ah oui, j'imagine. قلت الحق تصرى لكم بعد وحده كيما تاع طاطا ليندا. ما تشوفوهاش طاطا ليندا؟ استراحة الاثنين. طاطا ليندا عندي حكايه عندي نكته انا عم ياك تقول لنا واحد الاختراش هاد لي بش راحت لي ماشي هادي تاع توارخ هادي سير غنبات لك احنا شادين التاريخ احنا شافين عليه نو ما دونك با ديكسبيريونس كوم سا بارتيكولير مع لي زونفون ولا حاجه باسكو عباد الدراري شغل عندهم خرجات تاعهم شغل سي با تقدرش زعما قال يا ودي على بالي كيفاش راح يخمم Non, justement, la réaction تاع les enfants وحدها. Mais alhamdoulilah. Jusqu'à présent, mais Par rapport à la famille, ils vous soutiennent, ils صبروا لك برك. شوية خطرات كثر عليهم c'est vrai. Mais bon, الأولى c'était pas question. Parce que حنا في la famille حداد ما كانش هكا فنان ولا enfin. اي وانا وخويا شغل خرجنا لهم خرجه من الكسب فوالا درتوهم كاع خويا ثاني لي كوميديان percussionniste et tout. Alors mais comme je suis avec mon frère تما Donc en fait يا كي تخباي مورخوك داير تشرب بوكلي والله غير هو والله معنا والله غير هو سي با موا سي لوي يحبس وين حبس انا Non mais c'est bon دروك c'est bon même شافوا le groupe même mon père déjà راه يشوف فيا je le salue chef بلي le groupe on est tout le temps sur la route on est en train de se déplacer de s'organiser de c'est pas évident surtout في رمضان mais ما تصومش مع الدار ما تفطر في الدار ما تفطر في الدار ديجا ما يشوفوكش العيد ويا ربي الا لحقت عيد في داركم فوالا سي سا الوغ هذه شويه بروبليم مي سي بون فوالا Et pour l'avenir, donc pour le moment vous êtes célibataire. Oui. Et pour l'avenir, on n'y pense pas maintenant. Ça viendra quand ça viendra. Voilà. Je suis pas une personne qui se casse la tête pour le futur ou là. Non. Vous vivez l'instant présent. Voilà, c'est ça. Ça se retrouve un peu dans la musique théâtre, tout ça, cet esprit-là de vivre l'instant présent, le moment. Ne pas se prendre la tête. Normalement, ça se voit. Normalement, ça se voit quand je suis sur scène. Normalement, c'est. أنا خايف نقول لهم عطيوها لنا سور سان ويعاودوا يجوزوا لي الآخر قدام أنا خايف يجوزوا لك حاجة حبيت ما نسيش نخاف زعما نو نخاف لا خلاص ما بالك نسيو كمان نسيو سي جامي ما باليش نسيو سي قولي لهم انت باك انت ياخذوا لك الراي فيديو
فيديو La تاعي chanson oranaise. فوالا S'il vous plaît. La vidéo تاعي تاع la chanson oranaise. شعلوا فينا النيران يصنعوني وعودي ونرجعنا عطيان بيني وبينك شعلوا فينا النيران يصنعوني وعودي ونرجعنا عطيان عمونا بكلامهم ولينا بعدنا ظلام عمونا بكلامهم ولينا بعدنا ظلام اللي تقنا فيهم ومالينا بتهدام اللي تقنا فيهم ومالينا بتهدام بعد الغال وعرفناهم غداري ماني ديجا في السنه الاولى دقت لي باسكو دوكا وليتو تخدموا معرفه تسمى شغل هي انا لا معليش سي با غراف والدوزيام سا سيتي en 2012 Non, Non. ça en 2014. 2014 c'est le dernier C'est-à-dire festival. après avoir le premier prix, chaque année, chaque يعرض- édition, il y a يعرضوك Voilà. autant qu'artiste donc Oui, ماشي voilà. autant que En tant qu'artiste, oui. compétiteuse Oui. وخيرتي اغنيه صباح صغيرة. داروا بيني وبينك. تراث oui, قاعدين bien ندوروا في التراث ولا ouais. يا نورا تانيك يعني Oui, تيتر un دو نورا hommage à Nora parce que hommage, la oui. période تاع l'enregistrement كانت هذاك وين ماتت الله الله يرحمها يرحمها. ويسعدها. Alors on a voulu faire un petit truc, un petit hommage. A cappella, ça donnerait quoi اليوم صامت انا على بالي. A cappella, ça donnerait quoi Le titre هذا hommage à Nora. وحدي؟ وحدك؟ نو وحدي. تعبي معاك انا وكان نغني معاك انا في الشتاء دونك غير ما كان لا غير غني وحدك خير. Ok, pas de souci. كانوا عندي أحباب في فرحة وصواب والوردة على الباب زيني سعدي. كانوا عندي أحباب في فرحة وصواب والوردة على الباب زين لي سعدي. الأيام مضات كل شي راح وفات سالت الدمعات جرحت لي خدي. الأيام مضات كل شي راح وفات سالت الدمعات جرحت لي خدي. وبقيت أنا وحدي وبقيت أنا وحدي وبقيت وحدي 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 وحدي. الله يبارك. بون خلاص نوح انا ما عنديش باش نزيد نو خلاص صاي نحبس. وي وي très très belle voix. Très très belle voix. Ce qui est étonnant, c'est que jamais درتي les cours de chant, jamais درتي les cours de Oui. théâtre, Oui. jamais Jamais, درتي jamais les cours rien. de clown. وانا صح سمنت باسكو الميكرو غير يطيح هاد الايامات ça va pas. Donc c'est un don que vous avez développé au fur par le Au fur et travail. à mesure, mais c'est-à-dire نخمم باش pour avoir des cours, pour le développer encore plus. Cours de chant, cours de musique plus. Cours de chant et cours de musique. voilà. Solfège. Voilà. Solfège. كي كبير على السولفاج. Oui, يدخلش هنا. non, يدخل. Non mais c'est très. Oui, bien sûr. Bah oui, hein. Ouais. Bah oui. Il faut d'abord avoir. Bon, il n'y a pas de problème. عندها لغة musicale. oui, Parce qu'أنا في حالي شغل ما كانش كاع كيفاش. Non, non, mais c'est vrai. Non, هاد الحاجة عندك الحق، عندك الحق. Tu as parfaitement raison. Donc pour en revenir à la chanson, l'album هذا نعاودو نذكروا l'album آسيا حداد et le groupe العثمانية مازال fidèle 10 titres 4 reprises 6 titres inédits مكتوبين pour l'album مكتوبين ليك pour l'album هذايا. Et on retrouve تانيك des sonorités شوية jazzy, شوية un peu de moderne aussi en même temps. ما كاش غير هذا le côté patrimoine شوية راي. On trouve aussi de la musique moderne. Et ça, tout ça, ça fait partie du monde de Assia Haddad. Oui, c'est ça. Donc elle est mélomane, Assia Haddad.
تسمع كلش تحب تسمع كلش. كلش تبغي دير كلش. تسمع دوكا نقول لك ديري لي ريبريز تاع واي واي اكابيلا. non. انت قلتي تسمع كلش. نسمع كلش mais pas. انت قلتي تسمع كلش. Je vais dire نسمع كلش mais sélectionné. C'est-à-dire tout ce qui est bonne parole et bonne musique. Ah bah يحبوها شغل سي با. Bah, c'est pas mon Ça problème. marche, hein. Ah bah. Ça marche, les gens ils sont C'est fans, des ils goûts. Hein. adorent. C'est des goûts. Les goûts et les couleurs, ça se discute pas. Ah, Voilà. Inch'Allah, يكون عندك autant de succès que Wai Wai, moi je l'espère en tous les cas. Pour vous, alors on va passer à l'actualité de la semaine مع Hajar Titam Oui, sur le si net. tu veux. Qu'est-ce qui a fait le buzz Parce que Oui. ما بقاتش واش دير donc انا عارف قال لك انا رايح نشوف البuzz في انترنت. داكور واش دار البuzz في انترنت. نقولوا على les événements qui ont marqué cette semaine et puis هاد السمانه هاديه ما نقدروش ندوزو inaperçu على les intempéries اللي صراو هنايا في الجزائر. D'ailleurs, plusieurs personnes ont été cernées par les pluies في le sud de l'Algérie. كما راكو تشوفوا في les images هنايا في العاصمه وين يعني قال لك وي قال لك on a inventé un tramway اللي يمشي فوق الماء. لا داروه من قبل ويمشي صح فوق الماء. Donc on l'a rien inventé. D'accord, ok. Et bon, حنا برك l'entretien ne se fait pas au bon moment. Voilà, je pense que c'est toujours le même problème. Dès que تصب شويه شتا يا تفيض الحاله. جي باسكو بالك الجي العاصمه جاي هكذا جبل ومن بعد حفروا الترقان ومن بعد كي يعاودوا داروا الكودرون تاع الترقان ما نيفلاوش دون سونس تاع الهبطه نيفلاوها هكذا تسمى الماء يهبط وما بعد شويه يكمل يعاود يطلع يستاغني هكذا. Exactement. Et que tu n'as pas eu de problème la voiture. ماش عندي. D'accord. Donc من هاد la catastrophe نروحوا لune catastrophe aérienne. الدرون في وهران صافا ça se passe bien. Justement, على خاطر les intempéries, خرجنا beaucoup trop tôt. Pour se déplacer. Oui, bien sûr. هذا البروبليم ماشي غير في ألجي، même في وهران، oui. هكذا يصرا في وهران كيف الماء هكذا تحمل. وي ديجا البارح قريب مع اللي في الليل ظلمه قريب من ندخلوا في دون اون فلاك دو الوغ تم درنا مارش اريير عاودنا اون بلان رون بوان درنا مارش اريير وعاودنا ولينا باسكو ما بوفي با باسي باسكو ساي تدخل يحبس موتور. وي سي مالوغو. وتراموي صافا ما مشي يدقش بزاف في الغابه. لا سي بون باسكو حنا العام الاول دقش بزاف الناس هكذا طوموبيل كاين بزاف كاين بزاف عم بات له هو في طوموبيل il peut être plus fort que le tram. انا نجوز. ما والفوش Non, c'est une question d'éducation. Non, c'est une question d'éducation. الناس توالف بالعقل. حاجه جديده حنا في وهران لي زونفون كان كي يحبس الترام تشوف هكا لابورت يحلو ما يخلوش يقلع ما يخلوش الترام يقلع صديق غير يبغي يقلع يعود لك البوطه يحل هذيك يلعبوا فوالا بصح دروك سي بون والفوه سي بون الحمد لله وصافا يرون دي سيرفيس. Oui, bien sûr. الحمد لله c'est l'essentiel. C'est déjà ça. Voilà, c'était la pause tram. Voilà, une autre catastrophe aérienne. C'est voilà la société de gestion des trams et du métro en Algérie. Donc une autre catastrophe aérienne صارت هاد السمانه هي le crash تاع Airbus A320 la compagnie Germanwings. Il y a le low cost تاع Lufthansa. Exactement اللي كانت دير لا ليزون بين اسبانيا والمانيا وطاحت dans une zone au sud de la France. Voilà. ديما من برشلونه وطاح برشلونات. برشلونات exactement. ابارامون قال لك كان حب يسويسيدي البيلوت. قال لك خرج دعايه بلي كوم كوا سي ان سويسيد. قال لك ابارامون سي ان سويسيد ولا سي ان سويسيد اكزاكتومون. البيلوت كان بلوكي على الاكستيريور دو كوكبيت وبداو يخرجوا. ان توكا هذا واش قالوا ديرنييرمون وسائل الاعلام الفرنسيه لكن من قبل يعني اثناء وقوع هذا الحادث كانت اون بوليميك في انترنت. سي ستيفان غيون اللي هو ممثل فرنسي اللي كتب ان تويت on me dit que l'Airbus de la compagnie Germanwings avait été affrété par TF1 pour saison 2 de Dropped. C'est une connerie. Voilà. Donc دار une blague في انترنت. هاد لا blague دارت عطاولو يعني انتقاد كبير من طرف لي انترنت قالوا له بلي يعني ماشي الوقت واحد. Dropped ما صرا فيها اكسيدون. فوالا طاحت en Argentine. عباك واش صرا في Dropped. C'est une émission télé, il y a une émission télé-réalité aventure. Donc ils يرفدوهم يروحوا جماعة يطلعوهم الجبال الآخر. Ils ont des parcours à faire.
وكانوا في l'Argentine pour le Voilà. tournage et sur 2 hélicoptères et 2 hélicoptères oui. se sont percutés, Voilà, exact. télescopés, donc il y a eu des morts. C'est la deuxième fois que TF1 entame un produit, ça l'a fait Voilà. après Koh Lanta. La Exactement. mort d'un candidat à Koh Lanta, Voilà. donc زعما derrière il y a eu la... دونك ننتقدوه بزاف ناس. Il y a eu تاني كواس oui. Jean-Pierre Elkabbach Oui. sur un des plateaux télé autour de le crash هذا parce qu'عباك دوكا مع الكراش تاع ماشي باسكو دوكا اون فوا فات هادو لي شان دانفورماسيون كونتينيو Voilà. ما عندهم حتى ماتيير مي راهم هنايا بلا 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 pour créer l'akhar pour remplir pour remplir l'antenne هما تاني ils ont le souci de remplir l'antenne même s'ils Exactement. racontent des choses que personne ne comprend Voilà. et Jean-Pierre Elkabbach في بلاطو يسقسي ان اكسبير قالوا اسكو زعما هكذايا كاين بعض الاسامي في الليسته تاع اللي طلعوا في الطياره اللي لا ربما يؤدي هذاك الاسم انه يكون فيه ان اتونتا تيروريست الناس باسمهم يقدروا يكونوا دي تيروريست خزر فيها نوتخ اللي كان قاعد قالوا الاسم لاك تخمم عليه ما كانش اسمح لي شغل ما نو تيروريست ما يتسماش شغل بايس تيروريست ما عندوش اسم بارتيكولي تيروريست دونك سيتي بارابور تانيك هذيك شارلي هيبدو لافير on remet une couche encore sur les musulmans, les arabes. Toujours en tout cas la piste terroriste Jean-Pierre Elkabbach. Jean-Pierre Elkabbach, c'est pas un nom à connotation judéo-arabe, non. Elkabbach, c'est connu. Elkabbach, مكتوب la langue de Molière, Elkabbach. Molière اللي كتب الكاباش. اي نرجعوا بتاتخ هذا الاختراع على وسائل الاعلام الجزائريه ولا القنوات الخاصه كما رانا نشوفوا وين يعني نقلت بعض الصحف ولا بعض الجرائد انه هذه القنوات رايحه تخضع لمراقبه بالنسبه لمصادر التمويل تاعها وهذاك من خلال سلطه الضبط اللي يعني تنوما فيها ميلود الشرفي رئيس لكن بور انستون مازال ما يعني بداتش ولا ما باشرتش العمل ديالها. هاد سلطه الضبط رايحه عن قريب تدرس ملفات تاع هاد القنوات باش يعني ينظموا ولا ينظموا قطاع السمعي البصري القطاع الخاص. فوالا ميلود شرفي من الغرب. ميلود شرفي من الغرب ميلود شرفي من الغرب. il était allé en TV. avant il كان député là. On parle même. Il est de l'Ouest Miloud Chorfi. Ah bon? Je crois. Il est de l'Ouest, Miloud Chorfi. Moi je crois il est de l'Ouest. يا برافو والله ميلود انا جبنا لك مهرا ميلود والله احنا ناس ملاح اخويا ميلود والله دو سوريا ابو عمامه اللي رايحه تكون في ما خرجتش لا ليست اوفيسيال مازال على كل حال وي تخرج ب سيغتان نون كيما سوريا ابو عمامه كيما لطفي شريط ont été cités comme étant des membres mais il y a rien d'officiel مرسوم تنفيذي لا نوميناسيون rien d'officiel pour le moment من وسائل الاعلام الجزائريه نروحوا لوسائل الاعلام البريطانيه بلاصاني هنا ثاني نروحوا لوسائل الاعلام البريطانيه انا وياك علاش حسنا نافيغي بلاصه في لا ار بي تي فوالا هذا الاختراع رانا نشوفوا لا جورناليست كاترين فينر اللي تم تعيينها لاداره اليوميه البريطانيه ذا جارديان سي لا بروميير فوا وي سي لا بروميير فوا دوبوي لا كرياسيون دو سو جورنال وين اون فام est à la tête de ce journal. اكزاكت. ومن بعد يقول لك بلي حنا ما نديروش لا باريتي اون فام هما يسون ميو. نذكروا باللي هذه الصحفيه بدات العمل ديالها في الصحيفه البريطانيه ذا جارديان 1997 ان 2012 يعني تولات مهمه يعني الصحيفه في استراليا وتم تعيينها على راس المجمع صحيح ولا صحيفه وحدها صحيفه البريطانيه فوالا دونك في الاونه الاخيره كما رانا نشوفوا كان ان ريبورتاج على ان جون اوم دو 25 ans اللي اسمه راح لي اسمه وزي مليح عدلان باردون عدلان الى 25 ans دار عمليه جراحيه ويعني كان ضحيه خطا طبي مالوغوزمون هنايا في الجزائر تكلمت عليه قنوات الاعلام ولا القنوات الخاصه دونك هذا الشاب هدايا راهو
يحوس عمليه لازم يديروا له عمليه جراحيه فوالا ثانيه في الخارج اللي تستقام 50 مليون دينار ولا بلوس دو 300,000 اورو. دونك كاين اون كامباني دو سوليداريتي في مواقع التواصل الاجتماعي كما شفنا وين بليزيور باج كما SOS عدلان ولا جو سوي عدلان. دونك راهم يطموا له دراهم باش يداويوه وربي يجيب له الشفاء ان شاء الله. امين امين ان شاء الله. امين. Voilà. هسه ما خفتيش يا اخي كي نهضر الريح دوك ما تقلقيش نورمال حباك حنا الريح شتا هكذا والفنا سي با دونك يجونا ناس هكذا براوي من داك شغل يحسوا شغل سي بيزار نو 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 فو با سانكيتي نو يا با دو سوسي نو تري ترونسبارون بور سا خلاص سي تو تو سكو تو وي ما عندكش حاجه واحده اخرى نو هذا ما كان واش تبع في التلفزيون ولا ما عندكش الوقت مع البروغرام تاعك باسكو كاين القرايه كذا ما عندكش الوقت تحبسي تشوفي تلفزيون ولا غير سيريوزمون ما تبعتي والو؟ نو هاد ما كنت نتبع دي تروك مي هاد الايامات هاد الايامات نو باسكو جو سوي اون بلان بريباراسيون تاع ميموار. Non, des séries télé Non. peut-être. والو مع الليل هكا نتفرج من داك نتفرج حريم سلطان مي هذا سي تو سي المكان. علاش عندك الميموار؟ وي ça normalement soutenu fin mai. ان شاء الله ça va porter sur quoi? C'est toujours c'est relié, ça parle du discours humoristique. Ah, dans la langue anglaise. Oui. dans le one man show. Voilà. c'est bien. وتعبك دايره ميموار وان مان شو قدامنا وهي يتبريباري في وان مان شو مع القرايه كوم سا نون بروفيت لا بيبيوتيك كذا نتروفي دو بون زيدي D'une pierre deux coups, voilà. لو وان وومان شو سا سبريبار ورا ولا في la fin. راه في la fin. خلاص تما خلاص كملتي. Normalement, ça y est, on fixe la date à la générale. Alors on va voir l'affiche هنا l'affiche enfin l'affiche c'est l'ébauche de l'affiche مازال c'est pas l'affiche finale c'est la structure مازال c'est un peu inédit حنا نحينا لكم قريب بالسيف باش نشوفوها. هاد لو وان وومان شو qu'est-ce que ça va être déjà je pense pas ما كاينش لي وان وومان شو. وي هنايا في الجزائر في الجزائر جو بونس با كاين ني خايف نقول ما كانش. شوف كاين نوال مدني مي سي مي الي اون فرانس ال دون دي مي هنايا في الجزائر انا مازال ما شفتش مرات دير ديجا لي وان مان شو ديجا يون با بوكو كي لو فون اكزاكت دونك وان وومان شو سي سي ان ديفي Bien sûr. C'est un défi. On peut appeler ça. علاش؟ ما كفاكش كاع واش عندك؟ Non. سي بور سا راكي حابه تزيدي. Oui. تحب تسيهم زيدوا لي الهم زيدوا لي الهم زيدوا لي الهم جي ترو طون ليبر. صح جوستومون انا حبيت نسقسيها اسكو باغ اكزومبل كيما راكي حبيتي تسيي كلش درتي المسرح درتي الغناء درتي كلش براتيكمون اسكو بور لو ستادير في الفوتور tu vas te spécialiser dans une seule discipline artistique peut-être. Peut-être, pourquoi pas. Est-ce que là qui تخرج علينا. Ah d'accord. Voilà. Donc il viendra le jour où il تحكمي حاجه C'est normal, bien sûr. علاش؟ علاش هاد des artistes qui font de tout, qui restent à faire de tout, hein, y a pas. Ça dépend. ماناش عارفين شرا كتب لنا المكتوب alors. ان شاء الله. Voilà, on peut pas deviner. Alors وان وومان شو هذا شفنا بون كاين اون روب بلانش. زواج.net. زواج.net روب بلانش كاين غير الفيستا تاع كوستيم. وي الراجل ما كانش ما لقيناش نحوسوا عليه مي ما لقيناش. Ça parle de quoi هاد الوان وان شو زواج.com؟ Ça parle du Facebook. C'est-à-dire un couple qui s'est rencontré enfin virtuellement. Oui. Ou virtuellement. Non, pas virtuellement. Tzoujou, mais la réalité ils ont fait face à une réalité amère. Oui, c'est ça. لا لا الزين تاع فيسبوك ماشي تاع الصح. Je peux pas dire plus. نخليو لو سيربريز. سي بوركوا وقتاش؟ Peut-être avril. نشوفوا le programme تاع le théâtre. Il y a une date libre. Après Alors j'aime bien بالك عندها ميموار في mois de mai. Oui. وتقول لك bon avril je pense je vais faire un spectacle en avril si les bon sinon وقتاش الميموار تاعي le 12 mai. Le 11 mai oui je peux faire une scène le 11 mai oui. Mais c'est j'ai fait une scène
Elle a une semaine avant le bac. هذا بلا بيت لومهم مدام بلا ربي معك ركبتي لها طلعتي لها المراره مسكينه هكذا والله ما بصح حق عليك. مهنيين كوتي تاع لي زيتود على بالهم بلي كوتي تاع لي زيتود صاي. يا اوكان بارون يا- سمعنا قبل الباك مهني على لي زيتود تاع وليدو يعرفوا طالع وي. شي سنه يدير كونسير ولا حاجه ما كانش اللي يكون مهني هذه. جو في افوار لو باك جو في افوار ما ليسونس سادير صاي قلت لك مشارك ونسح الطابلو كاع صاي. الله يبارك الله الله يبارك يسلمك. مي راكي جايبه خبر بلي c'est beaucoup d'énergie, c'est beaucoup de... Il y a un moment, il faut jouer, il faut prendre du recul, regarder un peu, voir où on مازال ما en جاش est. هذاك لو مومون تاع لو ريكول. ما كانش مارشال في الجيريان نفري ما كانش مارشال غير قدام كي نحكوا الحيط ندخلوا فيه بون on va écouter un extrait sonore de l'album Assia Haddad et le groupe العثمانية l'extrait sonore من l'album هذا مازال fidèle l'album donc on va écouter l'extrait تاع le titre le même titre. Le même titre, c'est l'arrangement de Mohamed Rouane. Ouais. Coucou, C'était bien Mohamed. l'expérience avec Mohamed Rouane? Oui. Non, en fait, ce qu'on a fait, c'est-à-dire pour se déplacer, voilà, on va prendre l'arrangement تاعك, c'était pas possible. Alors on a travaillé, وجبناه له سمعناه له واجد, ودينا la permission تاعه pour le mettre في l'album. سمعاه il a donné sa permission, ça l'a plu, alhamdoulilah. Voilà. Et comment la rencontre مع روان? C'était super. Je ne m'attendais pas à un tel accueil. Il est très gentil. Enfin, شكون les artistes اللي تلاقيتي بهم depuis que vous êtes هكذا dans le monde de la musique ou les qui vous ont marqué? bon, grâce à ce CD, تلاقيت مع محمد روان, حكيم صالحي, تاني نحوس. حكيم تاع الجزائر puisque c'est chez Badido. Voilà. Voilà. C'est bon, كاين دوك تاع وهران نداري نخدم معاهم سوا. Voilà. L'extrait sonore نفضلكم في لا ريجي بعثوا لنا l'extrait sonore مازال فيدال. مسكين الغير وما قديش جميل كان يا ريت الايام زمان هذه بزاف وما دريت يوم ديسيدات. هلا فهمتوني وعملتوني سرتوا في كل مكان هذا بعد هذا عدوان قل الحب قل الحنان واش ندير حبيت نقول كلام معقول راني مغبون راني مهموم. بون لا ريجي اليوم ديسيداو يحرقوني معليش. لايونيل ريتشي نو Oui. لا ميوزيك لو فون ميوزيكال شويه الهواء تاعها. رحت الماريكان سقسيتو لايونيل ريتشي جبنا لارونجمون اسكو تي فو بيان. خونا شويه الهواء. بون هذه سيتي با مازال فيدال نو. Non, c'était Yad Dalam. C'est une chanson qui parle d'Olm, les guerres, voilà. ما قعدتيش غير في لا فاريété algérienne. Vous touchez un peu la اليوم لا variété ريجي حضروني. Oui, زاد bien نحب- sûr. نحب Parce نبكي que je على- chante aussi de l'occidental, c'est pour ça. justement في la variété française شنو هما باغ اكزومبل لي شونسون اللي تحبي تعاوديهم نحب نعاودهم. كاين اللي نحب نغنيهم مي باش نعاودهم جو سي با. داكور تحبي تغنيهم باغ اكزومبل La bohème, enfin les standards, les éternels. Voilà. Aznavour, Edith, voilà, Elvis, voilà. عطينا شويه مقطع صغير ولا حب شوقي على بالي شوفي معاها هي. La bohème. oui D'accord. c'est possible. Je vous parle d'un temps que les moins de 20 ans ne peuvent pas connaître. Montmartre en ce temps-là, accroché ses lilas jusqu'au-sous nos fenêtres, et si l'homme de Gagny, qui nous servait de nid, ne payait pas de mine. C'est là qu'on s'est connus, moi qui criais famine et toi qui posais nu. La bohème, ça voulait dire on est heureux. La bohème,
la bohème, ça ne veut plus rien dire du tout. Bravo, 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 bravo. Je connaissais la version ma BM. Ça voulait dire que j'étais riche. C'est une version que je n'ai pas. جذب الوقت الخفا 49 minutes, ça y est, on a fini l'émission. Assia Haddad, qu'est-ce qu'on peut vous souhaiter? Bon alors, le succès pour le One Man Show, non, Zouaj.com. avant le succès, avant. Le succès pour Assia Haddad, l'album. Ah oui, c'est vrai. Une bonne santé. La bonne santé, juste succès, je cliché. Inch'Allah, Voilà. Inch'Allah, Inch'Allah. Merci beaucoup d'avoir été notre invité à Texahana Dondekro. Assia Haddad et le groupe L'Othmania. L'album Mazel Fidel disponible chez tous les bons disquaires, distribué par les éditions Padidou. À les arrangements, l'enregistrement, Studio Ziani, Fewaren. Et on va se faire encore un petit plaisir, on va regarder le clip pour finir l'émission avec le clip. Je peux faire des remerciements. Bien sûr. Oui, bien sûr. Bien sûr. En première partie, je voudrais remercier mes parents pour leur soutien. Ma mère, elle se déplace à chaque fois avec moi. Mon père, gros bisous. Mon manager, M. Mkawi, tous les membres de l'Othmania, chacun son nom. Weri, coucou. Merci pour l'invitation. Merci à vous d'être venu. L'équipe, toute l'équipe, Jounoud el-Khafa. Voilà. جنديات الخفاء. voilà, Jounoud el-Khafa. وكاع المتفرجين المشاهدين قناة الجزائر تي في. مربوحة عليك إن شاء الله, puisque c'est la première télé que vous faites. Merci. إن شاء الله نكونوا مربوحين عليك. إن شاء الله beaucoup de succès. إن شاء الله beaucoup de plateaux télé. كاين زوج غادي يكون ما نقولش لو نون تاعهم. Il faut en profiter parce qu'on بعد. زياني عبد الرحيم, c'est l'arrangeur, et Hamid, le CLS, c'est le centre de loisirs scientifiques. Voilà, Afsa Kimarak. Oui, on fait les répétitions. Voilà, il nous consacre une salle juste pour nous, et c'est très agréable de travailler avec lui. Voilà, c'est dit. On espère ما نسيت حتى واحد. إلا نسيتيهم ما تلوموهاش, c'est pas de sa faute. C'est la première. عاد نذكركم فوالا الالبوم اسيا حداد لو جروب العثمانيه مازال فيدال. نكملوا ليميسيون تاعنا وهذا الخميس هذا وهذا لا سمان باش نخرجوا ويكاند بيان. Même la Ronia, je suis un peu triste. Le clip, Hulmi, extrait du même album. Merci beaucoup, Assia Haddad. C'était un plaisir. Ciao, ciao, Thala Ferwahkoum. Merci, Hadja. Merci à toute l'équipe technique. قلت لي نبغيك ونموت عليك, أنا نديك وما نسمح فيك, نبني لك دار ونديرو صغار. Souviens-toi de tous ces moments. بنيت لي غصون